برڪاتهم العاليه، حضرت علامه و مولانا مولوي امداد علي ٻگهيو دامت برڪاتهم العاليه. انهي سان گڏوگڏ ثنا خان مصطفيٰ سائين فقير محمد ڇٽل ملاح ۽ جن جا نالا ذهن ۾ هن وقت نٿا اچن انهن کان معذرت ڪيان ٿو اهي اسان جي سر جا تاج هن. اکين جا ٺار هن ۽ سامهون ويٺل حبيبن ڪريمن جي ذات بابرڪات سان پيار ۽ محبت ڪرڻ واري جماعت سڳوري. الله تعالي جي پاڪ ڪلام قرآن ڪريم فرقان حميد منجهان آيت ڪريمه توهان جماعت جي آڏو تلاوت ڪرڻ جو شرف حاصل ڪيو آهي. مختصراً اوهان کي ٻڌائبو حبيبن ڪريمن جو ميلاد ڏاڍيان جو سبحان الله انهي سان گڏوگڏ مهينو ربيع الثاني جو جاري ساري آهي پر هي مهينو مشهور آهي ته ادا يارهين شريف وارو مهينو. سادڙا، اٻوجهه، محبت ڪرڻ وارا ماڻهو پڇا ڪندا آهن، ائين نه چوندا آهن ته ربيع الثاني ڪهڙو مهينو آهي يا ڪڏهن ايندو، چوندا آهن مولوي صاحب اهو ته ٻڌاء يارهين شريف وارو مهينو ڪڏهن ايندو. ائين نه سائين؟ ۽ ربيع الاول کي چوندا آهن ميلاد وارو مهينو، حضور جي آمد وارو مهينو. سهڻا اهي ٻئي مهينا مشهور آهن، هڪڙو حبيبن ڪريمن جي ذات بابرڪات سان مشهور آ ۽ هي مهينو سهڻي دادلي دستگير جي نالي سان جو سبحان الله. مان مبارڪ ڏيان ٿو سيال برادري کي فقير خالد حسين انهن جا ڀائر عزيز و اقارب جنهن هي عاليشان پروگرام سجائي توهان اسان کي حضور جي محفل ۾ ويهڻ ۽ تلاوت ڪلام پاڪ ٻڌڻ، نعت شريف پڙهڻ، ذڪر و اذڪار ڪرڻ ۽ ان کي سماعت ڪرڻ جي توهان اسان کي موقعو توهان اسان کي نصيب ڪيو آهي. عزيزو دوستو! عشق سان محبت سان درود شريف حبيبن ڪريمن جي ذات بابرڪات جي مٿان پيش ڪندا هلو، آيت آيت جو ترجمو اوهان آڏو پيش ڪندو هلان. ڏاڍيان چئو صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تعالي فرمايو، ورفعنا لک ذڪرک. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، هن جو سولو ترجمو هي آ، تفهيمي ترجمو هي آ، حبيب! اسان تنهنجي شان کي بلند ڪري ڇڏيو آ. حبيب! اسان تنهنجي شان کي بلند ڪري ڇڏيو آ. منهنجا مولا! تو منهنجو شان بلند ڪري ڇڏيو آ، تو منهنجي مقام کي اتم ۽ اعليٰ رکيو آ، پر دنيا ۾ بحث ٿيندا. ڪي چوندا حبيب جو شان هيترو آ، ڪي چوندا هيترو شان آ، منهنجي شان کي دنيا وارا منهنجي شان تي بحث ڪندا، منهنجي شان کي توريندا، منهنجا الله منهنجي شان جي وضاحت تون پاڻ ڪر. تو الله منهنجو شان ڪيترو بلند ڪيو آ. منهنجا ڪريم دنيا ۾ ماڻهو بحث ڪندا هيترو شان آ، هيترو شان آ، هن جيترو آ، هيترو ڪونهي، منهنجي شان کي توريندا ماپيندا، سهڻا ڪريم جي تو منهنجي شان کي بلند ڪيو آ، هاڻي اهو ٻڌاء ته تو منهنجو شان ڪيترو بلند ڪيو آ. ڏاڍيان جو سبحان الله. الله تعالي فرمايو، حديث قدسي آ، اذا ذڪرت ذڪرت معي حبيب. ايترو تنهنجو شان آ، ايترو تنهنجو مقام آ، جاٿي مان الله جو ذڪر ٿيندو، مان الله جي ذڪر سان گڏ تنهنجو به ذڪر ٿيندو. نعري رسالت نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري منهنجو پير منهنجو پير علماء اهل سنت زنده باد. جتي منهنجو ذڪر ٿيندو ان جاء تي تنهنجو به ذڪر ٿيندو چئو سبحان الله. ڪيترو شان آ. تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان قربان نبي گهريان ٻار ٻچا جدوجان نبي تنهنجي شان مٿان قربان نبي گهريان ٻار ٻچا جدوجان نبي تنهنجي شان مٿان. تون آدم کان ڀي آهين اول، آهي لقب تنهنجو ختم الرسل. ائين ڪونه چئبو ته چاليهن سالن کان پوء نبي سائين کي نبوت ملي ائين نه چئبو. الله جو حبيب وڏي عرصي کان زمين آسمان ڪا شيء جڙي ڪانه هئي ان ٽئم الله جو پيارو حبيب نبي هو ائين چئبو ته نبي سائين چاليهن سالن کان پوء نبوت جو اظهار ڪيو، ماڻهن کي ٻڌايو ته مان نبي آهيان. هي نه منهنجا سائين. الله تعالي فرمايو، اذا ذڪرت ذڪرت معي حبيب جاٿي مان الله جو ذڪر ٿيندو ان جاء تي تو محبوب جو به ذڪر ٿيندو. جاٿي الله جو ذڪر اتي مديني وارو تاجدار جو ذڪر. نبي خدا نهين هي خدا سي جدا نهين هي. هاڻي ڪيئن؟ ڪٿ ڪيئن الله جو ذڪر آ، وري ان جاء تي نبي سائين جو ذڪر آ، بانگو بانگ ڏيندو آ، چوندو آ الله اڪبر الله اڪبر اهي ڪلما دهرائيندو دهرائيندو، اهو الله اڪبر ڇا آهي؟ چئو الله جو ذڪر آ. چوندو آ، اشهد ان لا اله الا الله، اهو ڇاهي؟ اهو الله جو ذڪر آ. پوء چوندو آ، اشهد ان محمدا رسول الله. آذان ۾ الله جو ذڪر آ، ان جاء تي وري مديني واري تاجدار جو به ذڪر آ. ڪلمو پڙهندا آهيو، چوندا آهيو لا اله الا الله، لا اله الا الله، لا اله. اهو الله جو ذڪر آ، پر پوء چوندا آهيو محمد رسول الله صلي الله عليه وسلم. ڪلمي ۾ الله جو ذڪر ته وري مديني واري تاجدار جو به ذڪر. نماز پڙهندا آهيون، الله اڪبر، ثنا ٿيندي آ، سورت ٿيندي آ، منهنجا پيارا سوره فاتحه ٿئي ٿي، سورت ملائجي ٿي، ان کان پوء رڪوع ڪجي ٿو، منهنجا پيارا جڏهن التحيات ۾ ماڻهو پهچندو آ، چوندو آ، التحيات لله والصلوات والطيبات، منهنجا پيارا اهو ڇاهي؟ الله جو ذڪر آ. ماڻهو چوندو آ، منهنجا مولا سڀ قولي ۽ فعلي عبادتون تنهنجي لاء آهن. پوء آخر ۾ چوندو آ، السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته. نماز ۾ الله جو ذڪر آ ته ان سان گڏوگڏ مديني واري تاجدار جو به ذڪر آ. ڏاڍيان چئو سبحان الله. الله جو ذڪر آ، مديني واري تاجدار جو ذڪر آ. اهو شان آ. الله جو پيارو حبيب ايترو دادلو آ، ايترو دادلو آ، ايترو الله کي پيارو آ، ايترو الله کي پيارو آ جو سندن الله تعالي پنهنجي ذڪر سان گڏ سندن پنهنجي حبيب جو ذڪر ڪيو آ. ايترو دادلو آ. حاجي غلام نبي مهيسر ڏاڏيان جو سدا دادلو آ نبي در خدا جي انگل جو ڪري رب مڃيندو وڃي. سدا دادلو آ چو سدا دادلو نبي در خدا جي انگل جو ڪري رب مڃيندو وڃي منهنجا شيب طلبي حاضر خدا چوي هڙئي ڏاج ڏاتر ڏيندو وڃي سدا دادلو ڏاڍا چئو صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله. حبيب جاٿي منهنجو ذڪر ٿيندو اتي تنهنجو ذڪر ٿيندو. سبحان الله واه سائين واه. هر اهو تنهنجو مقام آ. اهو تنهنجو درجو آ. عزيزو دوستو، پيارا مسلمان ڀائرو، الله جو پيارو نبي آ، جنهن جو نالو حضرت آدم عليه السلام آ، الله جو پيارو آ. پر منهنجا پيارا، جڏهن الله تعاليٰ جي ذات مان. وبرڪات ناراض ٿي پيو. حضرت آدم عليه السلام دعائون گهرندو رهيو، دعائون گهرندو رهيو، الله تعالي دعا قبول ڪونه پيو ڪري. پر منهنجا پيارا آخر چيائين، او منهنجا مولا تو مان وسيلو ٿو وٺان مديني واري تاجدار جو. سبحان الله. وسيلو ٿو وٺان مديني واري تاجدار جو. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، سهڻا آدم عليه السلام دعا قبول ٿي وئي، مان الله تعالي راضي آهيان، پر مون کي ٻڌاء ته ان محبوب جو توکي ڪنهن ٻڌايو آهي؟ محبوب جو. منهنجا مولا جڏهن تون آدم کي پيدا فرمايو مان تو رب جي تسبيح ڪئي. چيو اهو جنهن جو نالو سان گڏ.